اچھا جی، کھاݨا آ ڳیا ہے۔ کھاݨے دے وچ چکن قورمہ ہے پیا، نال نان ہن پئے، نال کولڈ ڈرنک ہے پئی۔ تساں کھاندے وتاؤ ست بسم اللہ، کٹھے کھا گھندے، نہیں تے اساں کلھے کلھے کھاندے پئے ہیں۔ کھڑے اساں چھت دے اتے ہیں کیونکہ لائٹ لڳی ڳئی ہے تے اندر بہت زیادہ گرمی ہے۔ اساں کہ آب و ہوا دے وچ کھانے ہیں کھاݨا کھڑ کے تے، لیکن ہوا وی کونی چلدی پئی۔ اچھا، اس توں بعد اساں پیزا کھادے، لیکن میں ولاگ بݨاوݨا بھل ڳئے۔ زلمی دا پیزا ہے پیا تے اینڈ تے ہکو پیس جیڑھلے بچے نا، میکوں یاد ہے، میں کہ یار پیزا کھاندے پئے تے سنگت کوں نہ ݙساؤں، تاں ہو وی نہیں سڳدا۔ کیوں مرشد؟ جی بالکل۔ کھاوݨا چاہیدا نا؟ کھاوݨا چاہیدا، ݙکھاوݨا وی چاہیدا۔ ݙکھاوݨا وی چاہیدا ہے۔ پر او اساں کھاݨا ہݨ پیک کر گھدے، جیڑھا بچ ڳئے۔ بوتل اساں پوری پی ڳئے ہیں، کیونکہ گرمی دی وجہ توں نا ڳلے دے وچ اتنی زیادہ تلخی ہے پئی نا، دل آہدا ہے بندہ بالٹیاں تے بالٹیاں پاݨی دا پی ونڄے۔ لیکن وت صحت کوں وی ݙیکھݨا چاہیدا ہے۔ ٻیا سائیں۔ ٹھیک۔ کیا منہ لائی کھڑا، کٹا وی؟ نہیں، نہیں۔ ہاں، ہاں۔ کہیں کٹݨے، سر درد ہے یار۔ اوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر توں تھی آؤں؟ نہ، پیناڈول کھاسوں، صحیح تھی ویسوں۔ تے ٹیکہ لوا چا کوئی؟ نو۔ کیوں؟ پیناڈول نال صحیح تھی ویسوں۔ ٹینشن نہیں نا پئے ایں سیزن وچ۔ چنڳی طرح یاد کر۔ چنڳی طرح یاد ہے۔ ٹھیک، چل کھاؤ پیزا سر۔ بلکہ توں تاں کھادی کھڑے۔ بالکل۔ میں کھا گھناں۔ اڄ ٻاہر آیا تاں ݙٹھا وی انکل کھڑا ہئی گول گپے والا، تے میݙا روح تھی ڳئے گول گپے کھاوݨ تے۔ کافی عرصے پہلے گول گپے کھادے ہن۔ میں اس پاݨی دے پاروں کھاندا پیاں، جیڑھا پاݨی ہوندا نا بڑا مزے دا ہوندا ہے، اس وجہ توں کھاندا پیاں۔ یار اس ٻلی دی ویڈیو بݨاوݨ لڳا، اے ہݨ ایݙا سوہݨا سٹائل کر کے نا اس ٹیبل اتے نا کولڈ ڈرنک پیندی کھڑی ہے، لیکن میرے کیمرہ کھلیندے توڑی نا اے ٻاہر نکل ڳئی ہے۔ ہی ہوتی ہے، اس لیے تو میں ہاتھ سے کرنی تھی، اس لیے انگلی سے لگا دو، انگلی سے۔ میں تھپیڑ مارنی تجھے، ڈنگر۔ بس یار، ہو گیا تیرا ہاتھ۔ یار، یہاں پہ آ کے نا تھوڑا سا چبھتا ہے، کیونکہ جہاں پہ پین تھی۔ اچھا، یہاں؟ ہاں۔ اوپر جا کے اٹک جاتا ہے۔ ہاں، یہ یہاں رک کیوں رہا ہے؟ ہڈی ہے تیری شاید، ختم ہو گئی ہے۔ اس ٹائم اساں آئے کھڑے ہیں اتھاں میری کولوں کم کردے، پتہ لڳدے ایندے کول اساں گھننی ہے برف۔ بوتل ساݙے کول ہے پئی، لیکن برف گھننی ہے اساں کہ پاݨی ساکوں ٹھڈا مل ونڄے۔ دیکھا، کیمرہ بڑے بڑے لوگوں کو ہنسا دیتے ہیں۔ برف ڈالیں گے، پانی ٹھنڈا ہو جائے گا۔ ٹھنڈا ہو جائے گا۔ لاجیکل بات کی ہے۔ لاجیکل یار، یہ ہم ایسے تو نہیں کہتے نا کہ وہی بلاول بھٹو نے بات کی تھی نا، زیادہ بارش ہوتی ہے، تو زیادہ پانی آتا ہے۔ ہاں، یہ وہی بات کی ہے آپ۔ ساݙی کلاس والے ٹائم ہے پیا، ٹائم تھیندا پیا 3 بجے دا۔ میرے سے بڑا تو خود ہی جا رہا ہے۔ ٹائم تھیندا پیا 3 بجے دا، سب استاد بریک ݙتے، 5 منٹ دیواں کہ تہاکوں بریک ہے پئی، تساں ونڄ کے جیڑھا اپݨا کم شم کرݨا ہے، پاݨی وغیرہ پیوݨا ہے، تساں پاݨی شاݨی پیو، ولا واپس ول آوے۔ تے اساں 5 منٹ دی بریک دے وچ اپݨی جتی شتی لہا چھوڑی، کیونکہ کلاس دے وچ کافی زیادہ گرمی تھیندی پئی۔ تے اساں آکھیا ونڄ کے اپݨی جشے جشے گھننی ہے، جیڑھا جیڑھا کم کرݨا ہے، او ونڄ کے کروں۔ جے انہاں ڳالھیں تھیندے پئے نا، وت زبان بندے دی نا لڑکھڑاوݨ پئے ویندی ہے۔ او دماغ نا انہاں والی ڳالھ پاسے لڳا ویندے پئی، او کیڑھی ڳالھ کریندے پئے تے میں کیڑھی ڳالھ کریندا۔ بوتلاں دے وچ اساں برف پوا گھدی ہے، پکڑ۔ فاخر وی پوا گھدے اپݨے اندر۔ ایک جیسی ہے برف، سب میں ایک جیسی ہے۔ یار دکھانا میرا حق بنتا ہے۔ یہ پوا گھدے، لیکن تجھے کیوں نہیں ڈال کے دے رہے؟ پھر یار، پتہ نہیں، میرے ساتھ دشمنی ہے۔ دشمنی ہے یار۔ تھوڑی ڈالی ہے۔ کیونکہ تو جپے کا دوست، اسے نہ ڈال کے دینا، یہ جپا کا دوست ہے یار۔ جپے کا دوست تو بڑا چل بھی۔ اس لیے تو نہیں ڈال کے دے رہا نا۔ چل یار، پاݨی بھر لیا۔ سوری۔ ساری زندگی تو میری دے کم آیا ہے۔ اڄ میری تیرے کم نہیں آیا، باقی سارے تے کم آ رہے ہیں۔ چل یار، پانی بھریں، 5 منٹ کی ہمیں بریک تھی ٹوٹل۔ 5 منٹ کا مطلب ہوتا ہے آدھا گھنٹہ۔ نہیں یار، ایسے نہیں کرتے۔ اے آ جاؤ، پانی بھرو۔ اڄ ولاگ بݨاوݨ دا بالکل وی روح کونا ہئی، حالے توڑ میں کوئی کلپ شلپ کونے بݨائے، لیکن ہݨ اساں تھوڑے جیہے فریش تھئے ہیں، مطلب کلاس جیڑھی گھنٹے دی گھن کے جن، اس توں بعد اساں تھوڑے جیہے فریش تھئے ہیں تے میں فاخر کوں آکھیا جل کوئی نہ ونڄ کے ولاگ دا کلپ بݨانے۔ اڄ میں ڳالھ کائنی کیتی، لیکن ٻاہر سے اس واسطے آئے کہ ونڄ کے کوئی کلپ شلپ بݨاؤں کہ ماحول ݙکھاؤں یونیورسٹی دا، کیجھا ماحول چلدا پئے۔ اڄ تاں اتنی زیادہ گرمی ہے پئی نا، اندر تاں جنت ہے تے ٻاہر فل جہنم بݨا کھڑے۔ اے موسم ہے پیا، فل ݙینہہ ہے پیا۔ آ ڳئے ہیں واپس تے آ کے ݙٹھا سے یار، اے کیلے دا جیڑھا پیڑ ہے پیا نا، پہلے تاں کیلے چیک کرو، ماشاءاللہ، اے اتنے موٹے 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 کیلے ہن پئے، چیک کرو۔ اے جیڑھا ہے نا، اے اتوں ترٹا ڳئے، اے ݙیہدے پئے وے، اے تلے لڑکا کھڑے، کافی زیادہ نقصان تھی ڳئے یار۔ اے جیڑھے پکے نا تے چس آوے۔ ہو سے انہاں کوں وی ہݨ اگر بندہ بھونچ پا ݙیوے تے پک ویسن یا کونا پکسن، اس چیز دا تساں ساکوں تھوڑا جیہاں آئیڈیا ݙیو۔ باقی امب وی وݙے وݙے تھیندے آندن۔ نال میں چاچو کوں سارے کیتے، چاچو کیا حال ہے یار؟ ادھر دیکھو، تمہاری ویڈیو بن رہی ہے۔ کیا حال ہے؟ گندی چاچو کدھر ہے؟ اچھی چاچو ہے۔ اے ایݙا سیاݨا ہے پیا نا، ویڈیو دے وچ اے آہدے توں اچھی چاچو ہیں، اڳے پچھے کوں میں ملاں تے اے آہدے توں گندی چاچو ہیں پیا۔ چاچو، یہ کیلے ٹوٹ گئے ہیں؟ ہیں؟ کیسے ٹوٹے ہیں؟ بنانے کو پکڑو، پکڑو، ہاتھ جاتا ہے تمہارا؟ ہاتھ لگا کے دیکھو۔ کیا بات ہے، کھانے ہیں تم نے؟ نہیں کھا، کچے ہیں۔ بابا کدھر ہیں؟ نماز پڑھنے۔ اچھا۔ باقی آئے کھڑے تھے مرشد کولوں، کھاݨا شاݨا کھا گھنوں، ولا تہاکوں حال احوال ݙینے ہیں۔ آ ڳئے ہیں واپس الحمدللہ، کپڑے وغیرہ چینج کر گھدے، کھاݨا شاݨا کھا گھدے۔ اے والا ولاگ کریندے پئے تھے اینڈ، جتنا وی بݨے، اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے، سوہݨا ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپݨا بہت سارا خیال رکھیں، دعا میں یاد رکھیں۔ ٹیک کیئر، love you so much, bye guys.